دیمروئی میکر بلوچی۔ اے واد ورگ ءِ واسطہ؟ اے ورگ ءَ، ورگ ءِ چیز۔ ورگ ءِ صاف ہے؟ ہاں، صاف، صاف، پدا صفائی بھائی۔ کہاں، آپ کو معلوم ہے کہاں بیچتے ہیں اس کو؟ بھائی، یہ پورے پاکستان میں۔ پورے پاکستان میں؟ جی۔ یہاں کسانی وش بوتا ٹائم پاس نا۔ ہاں، غریبی حال تو۔ اچھا، کون سا گلوکار پسند ہے آپ کو؟ سندھی پسند ہے۔ سندھی کون سا؟ ترا روچی چنچو زر؟ میں ایسے تلاو کو سرا، تلاو صحیح بھی 600، 700 روپی دیہاڑی بھی اتنا۔ ہسٹری میکر بلوچی۔ دروت درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر تو جاگہ نشتگے دراہ سلامت باتے، امروز بہاراں باتے، گم گڑتی مگنداتے۔ شرپندہ شما اشکتا گوشنت کہ واد یک انچیں چیزے کہ آ اگاں نارشت ءِ تہا مان مبی، ورگ ءِ تہا مان مبی، آ بے تام ایں۔ مبارک قاضی صاحب یک شعرے کہ تو قاضی وتی راجا سک باز مزن لیکے، ما آرت ءِ تہا وادیں سک باز مکن مارا۔ اے شعر تہا ہم کہ استیں وادے گپ استیں۔ ما ادا اتکگی ادا قدرتی واد جوڑ بی۔ اے دریائے آپ کہ پشتا ادا لیپک کاں، ادا اے قدرتی یک ابرمی رنگے ادا واد جوڑ بی، ما شمارا پیش داریں واداں۔ اور پدا ما ادا یک واجہے کار کنگا ہیں، ما آئی ءَ جست کنیں، آئی ءِ بابت ءَ، آئی ءِ زند ءِ بابت ءَ جست کنیں کہ وادن تہا آئی ءِ زند چون گوزگا۔ بیائے گوں ما ہمراہ داری بکنیں۔ السلام علیکم کاکا، چے حال ہیں؟ وعلیکم السلام، وش حال ہیں۔ تئی نام کئے؟ نام ڈکو۔ ڈکو؟ ڈکو۔ ڈکو۔ ہاں۔ ڈکو ءِ مانا چی ایں؟ مانا نزانے۔ کجا نشتگے؟ ماڑی پور۔ بلوچی ئے؟ بلوچی، ہاں۔ ہاں، تئی چیچو زہگاں؟ میں پنچ، پنچ ہاں۔ پنچ زہگ۔ ہاں۔ ہاں، جوان۔ اے ادا تو چے کنگا ئے؟ ادا ما واد کاراں۔ اچھا، اے واد، ناکو تو مارا اے وادانی بارہ ءَ بگوش کہ اے واد ادا قدرتی پیداک بی، چون پیداک بی؟ نا، اے دریائے آپ ءَ۔ اے دریائے آپ ادا کیت ایں؟ ہاں، بس واد بنی۔ واد بنی قدرتی۔ بس اے واد ورگ ءِ واسطہ؟ اے ورگ ءَ، ورگ ءِ چیز۔ ورگ ءِ صاف ایں؟ ہاں، صاف، صاف، پدا صفائی بھئی نا۔ پدا چون صفائی چون بی؟ ہرچ نمونہ کمپنی بارتے صفائی کنتے۔ کمپنی با صفائی کنتے وادا۔ اے انو تو تیلیانی توکا تو مان کتگا؟ نہ، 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 اے دگہ مزدور مان کرتگا مالا نا۔ آ دگہ جو آونی کار الگ ہے، ہما مان کرتگا۔ صحیح، ادا مطلب ٹھیکیدار کسے ہستے؟ ہاں، ٹھیکیدار ہستے، ہاں۔ منیجر ہستے۔ منیجر۔ کئی گائے واد؟ واد ہرچی واپاری کہتے ہمارا گھی ہما جو ہستے نا، اے زمین، مردمی زمین، ہمائی ہر کسی زمین سرا واد پیداک بی؟ نہ، نہ، اے زمین سے گورنمنٹ ہے نا۔ اے سرکار زمین ہے؟ ہاں، سرکار ہے۔ صحیح۔ ہاں، یہ سرکار دست ہے نا، چون سیٹانی۔ صحیح ہے۔ اے واد گڑا انچو قدرتی آپ کہ دریائے آپ کہ دریائے آپ چے بنی۔ شما اشا گوں ککرے و یک جگہ کنے؟ کرے، یک جگہ صفا کنے، چے کنے۔ صفا کنے۔ اے انو یک گونی، اے کسانے تیلی، اے چنچکا بہا بی؟ اے خبر نہیں ہونا۔ ترا معلوم نہیں؟ اے معلوم نہیں، اے دیما سیٹ نہ خبر ہے۔ او تو، ترا روچی چنچو زر؟ میں ایسے تلاو کو سرا، تلاو صحیح بی 600، 700 روپی دیہاڑی نہیں، چلا تو 400، کدی 500۔ 400، 500 محنت رسی، محنت۔ شر۔ تو ادا دگہ بلوچ دگہ ہستاں باز؟ دگہ بلوچ نہیں، صرف ہمیشی۔ ایوکا تو ہے بلوچ؟ نہ، دگہ دو سے ہستاں بس۔ آ ہم کار کنوک؟ آ کار کنوک، ہاں۔ سیٹھ بلوچ ہاں؟ سیٹھ دگہ کے؟ دگہ بلوچ نہ ہیں۔ بلوچ نہ ہیں، بلوچ۔ ہاں، صحیح۔ بلے اے کر گورا درست ما کہتے ہیں بلوچ آبادی ہیں، شمے میتگ نزدیک ہے نا؟ ما کلی سہ چار مردم بلوچ ہیں۔ سہ مردم۔ سیٹھ پرچہ نیست ہے، باقی سیٹھ ہم بلوچ بوتے نا۔ صحیح ہے، سیٹھ بلوچ نہیں۔ ہاں نا۔ اور ٹائم پاس ہے نا، گزارا ہے۔ تو چچو وہدے کارا کنگا؟ ما تقریباً بچپنی ہے چک نا۔ بچپنی ہے کنگا؟ ہاں۔ آ ٹائم چچو بوتا بچپنی ہے تو کتا تے روز چچو بوتا؟ آ ٹائم پت یہ کار کرتا ہماری ہمرا۔ چچو پیسہ ملتا ترا یاد ہے؟ آ ٹائم منا یاد ہے، 150 روپی، کدی 200 روپی ہفتگے۔ اچھا، ہفتگے 150 روپی۔ اچھا، پتا کار کتا تئی؟ پتا یا 100 یا 150 یا 200۔ صحیح، صحیح۔ تو ونتا اسکول جاگے ونتا ہے نا؟ جگہ نہ۔ تئی چک وانگا ہاں گڑا؟ چک وانگا ہاں۔ چے چنچکو وانگا؟ مستریں چکے عمر چنچکے؟ عمر 5 سال، نہ، اب 16 سال۔ 16 سال ہے۔ تو ہی واداں کہ ادا براں، اے بہا زوروک کہ کہاں اے وادانی، گڑا آ بلوچاں بہا زوروک؟ نہ، نہ، آ دگہ قوم۔ دگہ قوم؟ آ، دگہ قوم۔ ہرچ قوم بلوچ بھی کدی کدی کہے، کدی کدی اچھے ٹائم یا کہے۔ ٹائم کہتے ہیں، بلوچ بھی کہاں ہے، واپاری سے واد کم ہے نا۔ صحیح۔ تو صبح چنچو بجہ کھائے؟ ما 6 بجہ کھائے۔ 6 کھائے، پدا چنچو روے، بیگاہ چنچو؟ پدا اوری 1 بجہ رہے، سوارگ مارگ کنی، پدی نان مان ورے۔ ہاں۔ پدا اوری کائیں پروشیں یا کشیں۔ پدا پروشے شیا گوں جمع، جمع کنے۔ گڑا روچی چچو گونی تئی حالا تو چچو مطلب کلو یا چچو ٹن تو تیار کنے شنا کارے ڈنا چی؟ اے میرا اندازہ نہیں، انچو اندازہ نہیں۔ ہاں۔ حساب کتاب نہیں، سجیں روچا کار کنگا ہے، ہمینچو۔ ما بھئی، گڑا خبر پڑی کہ بوتا نا۔ ہاں، ہاں۔ صحیح۔ اے گوڑی میرا خبر نہیں۔ صحیح، صحیح۔ چون دی میتگا ماری پورا آپ وغیرہ ہستے ہیں؟ آپ نہیں ہوا۔ آپ نہیں؟ آپ نہیں نا، ذرا سر ہے نا۔ آپ چنچو زر چنچو؟ تو چنچو تئی لوگ کرایہ کہ وتی گے؟ نہ، وتی گے۔ وتی گے۔ بنیاد شما ہمیں نندوکے ماری پورے؟ منا یاد ہے، بنیاد ہم۔ چنچو آپ چنچو زور شما؟ آپ ما 500، 600 روچے کلی، نا۔ ہفتگے؟ ہفتگے۔ ہفتگے ٹینکی 600؟ نا، نا، انچو بالڈی نی سرا گرے نا۔ اوہو۔ گڑا تئی کہ روز 500 روپیہ، 600 کلدار روچ ہیں، تئی زندگی چون گوزگا ہیں؟ بس انچو کدی وریں، کدی نہ وریں، انچو ٹائم پاس کنے نا۔ آؤ۔ انچو گزارا کنے۔ بجلی چون ہیں، آپ ہستے ہیں؟ بجلی ہستے ہیں۔ آؤ۔ چون ہیں ادا شما کرا گلوکار ہستا؟ گلوکار ہستا، ہاں۔ کائیں گلوکار ادا مشہور ہیں، گانا والا؟ گلوکار ہما مشہور ہیں، ایشے دانا زانی کا۔ بلے یکے زانے چو کہ کپے۔ تئی وتی پسند گلوکار کئے؟ گانا والا؟ درا ہستے نا، نصیری نور خان ہے۔ نور خان ہے گانا ہی بارے بگوش۔ بارے گانا ہی بگوش۔ ایشی گانا ہے ہمارا۔ کجام بھی گانا ہی بگوش۔ نہ، من ترا کم بگوشاں تو بگوشی۔ منی سبزہ من علاقو من گارا۔ بارے کم بجنی۔ من صحیح نزانی۔ کم بارے کم۔ من نزانی اللہ۔ ہاں، ارے نزانی۔ کسانی تو چی کتا، لیب کتا، چی کتا؟ کسانی ہی ہمیں مزدوری ہمیں مزدوری کتا۔ ہمیں مزدوری۔ صحیح، صحیح۔ لانچ سرا بھی شما؟ ہاں، لانچ بھی کار ہے۔ لانچ سرا چی کار کتا؟ لانچ ہمیں ماہی گپتا نا۔ ماہی گپتا۔ انی تئی عمر تقریباً چچو بی؟ 50 سال بی۔ 50 سال۔ تو چی گو منی نام ڈکو۔ ڈکو۔ ہاں۔ اچھا، وشے نام۔ وشے نام۔ چکانی نام گڑا تئی کیا؟ چونے نام؟ چکاں برکت علی۔ برکت علی۔ نوروز۔ نوروز۔ اچھا۔ صحیح، دگہ؟ دگہ آ جنکا۔ آ جنکا، صحیح۔ گڑا اے ڈکو تو جست کتا، پتا اے نام تئی ایر کتا یا ماتا؟ پت ماتا ایر کتا۔ پت ماتا ایر۔ نہ، ماتا ایر کتا، پتا ایر کتا۔ اے منا خبر نہیں، ہستے آنے دوئینا ایر کتا۔ تئی کسانی چون گوستا ادا ماری پور چون بوتا کسانی آ؟ کسانی وش بوتا، ٹائم پاس کتا۔ غریبی حل تو بس۔ غریبی، ہاں، غریبی ہر جگہ گوما، گوما شما گون انت، ہر وقت گون انت، صحیح، صحیح۔ نو بلے باز ماری پور مگنتا بنتا، باز انو روڈ بھی بنگا، آبادی بھی بنتا۔ ڈنی مردم بھی ادا اتکا نشتگا۔ ہاں، ڈنی مردم آسے۔ باز اتکا۔ باز اتکا۔ دگہ بلوچستان کجے کجے مردم ادا نندوکاں پسنی؟ بلوچستان پسنی یک یک مردم نندوکاں۔ صحیح۔ ڈکو ما تئی وحدہ نبریں تو کہ استیں اودا کارا تے، پدا کہ استیں مارا وتی گپ و تران شیر کنیں۔ صحیح۔ ما چاریں مارا بگوش گوں کہ ایشان تو چون چے کنگا ہے، اے اودا تو ما کمے پروشگا ہے نا، کونڈگا ہے نا، پروشگا۔ صحیح، صحیح، صحیح۔ تو ایشان جمع کہ ادا گونیان توکا بند کنگ بوتگا، ایشان شما گندگا ہے۔ اے پیما، اے پدا بہا باں رواں فیکٹری آں، پدا باریں ایشانا صاف کناں، چے کناں، ما شے پروسیس نہ زاناں۔ بلے اے ہمیں قدرتی وادیں ادا پیدا بی۔ ادا چم کہ کار کناں، اے زمینن سرا چاریں نیمگا اے دریائے آپ کہ لیپک کاں واد ادا جوڑ بی و ادا اے وادانی سرا کار بی۔ آ ناکو ڈکو نام۔ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیر ہے۔ کیا نام ہے آپ کا؟ امداد علی۔ بلوچ ہو؟ سندھی ہوں۔ سندھی ہو آپ؟ جی۔ آپ کیا کرتے ہو یہاں؟ ہم نمک کا کام کرتے ہیں۔ نمک کا کام کرتے ہو؟ جی۔ کیا کام کرتے ہو؟ آپ کی کیا کام ہے؟ ہمارے ٹکر سے نکالتے ہیں نمک، ہمارے ہفتے میں حساب دیتے مینیجر۔ ہفتہ کتنا ملتا ہے آپ کو؟ 6000، 7000 ملتے ہیں۔ ایک ہفتے کا 6، 7000۔ دن کا کتنا بنتا ہے؟ دن کا 1000 روپے دیہاڑی بنتا ہے۔ 1000 روپے دیہاڑی۔ جی۔ یہ کس طرح مطلب پیدا کی جاتی ہے؟ یہ سمندر کا پانی چھوڑتے ہیں، مہینے میں بن جاتا ہے۔ مہینے میں بن جاتا ہے۔ ہاں، مہینے میں۔ سمندر کا پانی وہاں خود ہی، خود بخود آ جاتا ہے؟ موٹر سے ذریعے سے آتا ہے۔ اچھا، موٹر کے ذریعے سے کھینچ کے یہاں لاتے ہیں اور ہاں، یہ پانی آتا ہے۔ یہ بجن ہے، کیا کہلاتے ہیں؟ بجن آپ نے خود بنائے ہوئے ہیں؟ ہاں، یہ خود بنایا ہے۔ خود بنایا ہوا ہے۔ تو یہ جب بنایا تو اس کو موٹر کے ذریعے پانی، دریا، سمندر کا پانی یہاں لے آتے ہو؟ ہاں۔ اور یہ خود نہیں آتا سمندر کا پانی؟ نہیں، پانی نہیں آتا ہے۔ لیکن وہاں تو خود آ جاتا ہے، ہاں، وہاں تو خود آ جاتا ہے، یہ سمندر کے موٹر کے ذریعے سے پانی آتا ہے۔ نزدیک پھر موٹر کے ذریعے یہاں آ جاتا ہے۔ یہ پھر کہاں، آپ کو معلوم ہے کہاں بیچتے ہیں اس کو؟ بھائی، یہ پورے پاکستان میں۔ پورے پاکستان میں؟ جی۔ یہاں ٹرکوں کے ذریعے لوڈ کر کے لے جاتے ہیں، لے جاتے ہیں۔ ٹرکوں کے ذریعے لوڈ کر کے جیسے گندم کا کیسے پیسائی ہوتا ہے؟ صحیح ہے۔ ایسے اس کا پیسائی ہوتا ہے۔ اچھا، یہ پھر پیسائی ہوتی ہے اس کی؟ پیسائی ہوتا ہے نا۔ فیکٹری میں؟ ہاں، فیکٹری میں۔ یہ کھانے کے لیے ہے؟ ہاں، کھانے کے لیے۔ اچھا، یہ کھانے کے لیے مطلب صحیح ہے یا نہیں؟ یہ صحیح ہے نمک۔ صحیح ہے، ٹھیک ہے۔ یہ کلو آپ کو معلوم ہے، کلو کتنا ہے؟ پتہ نہیں، جیسے وہ صاحب کو معلوم ہوتا ہے، مینیجر صاحب کو۔ منیجر صاحب کو۔ ہاں۔ منیجر ابھی ہے یہاں؟ ابھی نہیں ہے، وہ کل آئے گا، ہفتہ ہمارا دن آئے گا کل۔ وہ مطلب ہفتے میں ایک دفعہ آئے گا۔ یہاں آپ لوگ کتنے لوگ کام کر رہے ہیں؟ ہم ادھر 30 آدمی کام کر رہے ہیں۔ 30 آدمی کام 30 کر رہے ہیں۔ سارے آپ کے سندھی بھائی ہیں؟ ہاں، سندھی ہے، کوئی بلوچ ہے، کوئی پٹھان ہے، اچھا۔ کوئی کچھی ہے۔ آپ کہاں کے ہو؟ سندھ میں آپ کہاں ہم چمبڑ کا ہے۔ آپ گانا سنتے ہو؟ جی؟ گانا کبھی کبھار سنتے ہو؟ کیوں نہیں سنتے گانا؟ اچھا، کون سا گلوکار پسند ہے آپ کو؟ جو سندھی پسند ہے۔ سندھی کون سا گلوکار ہے؟ ہم جلال سنتے ہیں، فوزیہ سنتے ہیں۔ جلال، جلال کون سا؟ وہی چانڈیو؟ ہاں، چانڈیو۔ جلال چانڈیو تو بہت پرانا گلوکار ہے۔ پرانا۔ آپ کو کوئی یاد ہے؟ آپ کو کوئی گانا یاد ہے؟ نہیں، گانا ہمارے کو نہیں یاد ہے۔ تھوڑا ایک، نہیں، نہیں۔ تھوڑا، تھوڑا، تھوڑا بہت۔ نمک نکال ہے۔ سندھ میں کون سا علاقہ ہے؟ چمبڑ۔ چمبڑ، چمبڑ یہ کہاں پہ پڑتا ہے؟ کس بھائی، یہ ٹنڈو الہیار تم سنا ہے؟ ٹنڈو آدم؟ ٹنڈو الہیار۔ ٹنڈو الہیار، ہاں۔ ہاں، ان سے نیچے 4-5 کلومیٹر پڑتا ہو۔ صحیح، صحیح۔ آپ نے اپنا نام کیا بتایا؟ امداد علی۔ امداد علی، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ اللہ حافظ۔ ہسٹری میکر بلوچی۔